یا علی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اهدنا الصراط المستقیم بسم اللہ الرحمن الرحیم نادی علی مظہر العجائب تجده عونا لك فی النوائب کل هم و غم سینجلی بعلی یا غایۃ الذاکرین یا علی یا عظیم یا واسع مجلس دی قبولیت واسطے صلوات سرکار قائم دی آمد آمن سلامتی ظہور اور زیارت واسطے بھی صلوات علی زحمت فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی سدا سلامت رہو آباد رہو جلسے دی مجلس سے وقت دی گنجائش تے ہے کوئی نہ ڈپٹیاں ڈھیر جھائیاں تے مائیں ڈیوڑیاں تے بنا کو ممبر وی ڈیوڑا ہے سن دے تا پیا وے وی 6 بجے تک 12 14 بندے دی لسٹ ہے اوہی پڑھاونے کی خیال ہے میں مختصر وقت وچ مجلس پوری نہ پڑھوں چا یا علی میں بسم اللہ کراں ٹھیک ہے بابا آج معذرت دیر بندہ میں اندر آندہ پیم تے بابے دا خطبہ آتے ہیں وقت زیادہ لگ رہا ہے وقت زیادہ سائیں وقت کہیں لے بابے دا خطبہ بھی پڑھ سوں مسدس بھی پڑھ سوں اے جڑے ویلے مجلس ہو سی کچھی جو بات پڑھ دے رہا سوں آج جلسے دی مجلس ہے آج جلسے آلی پڑھائی لیکن سلوات ریٹ وداؤ نہ میں قصیدہ پڑھا ਉਲਲ ਅਮਰ ਹੈ ਆਇਆ ਉਲਲ ਅਮਰ ਹੈ ਆਇਆ ਉਲਲ ਅਮਰ ਜਿਵੇਂ ਬਾਲਾ ਤੇ ਸਾਇਆ ਕਾਇਮ ਰਹੀ ਹੱਥਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਜੀ ਉਲਲ ਅਮਰ ਹੈ ਆਇਆ کیا کہنے سائیں اُلل امر ہے آیا اُلل امر بھاؤ نواں قصیدہ ہے خیبر دا میدان نے نبیاں دا سلطان نے کریں دا یا اعلان شاباش کچھی شاباش میں بسم اللہ کراں جڑا مینو علی دی آمد دی اطلاع دے سی منہ منگی شے عطا کرے سا بھائی جان کوئی سجے توجہ بھائی کوئی کھبے کوئی پچھا کوئی اگا کوئی تلا تے کوئی اتا میں بسم اللہ کراں جناب سلیمان کامل و اکمل انسان ملنگ بہن مہربانی کر اج پڑھن دے میں اج میرے بارے جھوٹی جے نہیں تو ہاں میں اگو ہاتھ بدی کرنا ناراض نہیں ہوں گنا آج ملنگ تائیں ٹک کے سنی توجہ ہے نا سائیں جناب سلیمان بھائی جان اچھے جائیں ٹبے دیوان چڑھائے نگاہ آسمان آلے پاسے نگاہ مہربانی سائیں نگاہ توجہ بھائی نگاہ عرشاں آلے پاسے جیڑے ویلے مولا کائنات ظاہر ہوئے نا مولا دا سجدہ سلام کی تے شادی سلیمان قدم بوسی کی دیے ول دور پیا ہے خوشی تو جھوم جھوم کیا دوت ہے دنیا والے او اُلل امر لگتا ہے
کیا بات ہے بھائی، سائیں بابا جی جیندے رہو، ہتھاں دی خیر مجال گئے سائیں اللے امر خوب ہے، کیا کہنے، قصیدہ ٹھیک ہے نا، گل جناب سلیمان دی لکھی تھوڑے نوکر عرفان ہے، میں بھی سوئے صحیح لکھا تو میں نا، مگر گل جناب سلیمان دی جھوم جھوم کے عدوت ہے دنیا والے ہو چنی مرانے چنی کیا بات ہے، مہربانی سائی مہربانی چنی مرا بات ہے بھائی، کیا کہنے، مہربانی مہربانی سائی مہربانی، بزرگو حوصلہ افزائی دا شکریہ، اچھا اچھا مہربانی مہربانی خان جی، تہارا پروگرام ہے نا سائی، میں بسم اللہ کرا، چلو لالے رمضان تو معافی مانگ کے سردار سے معذرت، معافی مانگ کے اگلا مصرع میں تیری جھولی پاؤں لگا، یہ تو جناب سلیمان دی گل ہے نا، ہن موتبر حوالہ اچا حوالہ دے ماں قرآن دی گل، امیر کائنات دے بارے قرآن کیا دے، انفسنا وی انفسنا سلامت رہو بھائی، بستے رہو، یا علی یا علی، آباد رہو جی، یہ ڈیوٹی ہو گئی، بس مزید میں پڑھائی نو کنارے لاوا، دیکھا ایک چھلک دیو روحانیت بھری سلوات پڑھو نا، علی اکبر نہیں بھی روحانیت بھری سلوات پڑھو، پیو دے ہتھا دے سوار میدان اصغر آ گیا، پیو دے ہتھا دے سوار میدان اصغر آ گیا، پیو دے ہتھا دے سوار، جی میں سید جو ہوئے بابا
پتر دا کملایا ہویا چہرہ چمے کملئی ہوئی پیشانی میلیاں میلیاں منگریاں منگریاں چوٹیاں چوم کے فرمے نے پانی پیسے مجال گئے سائی مجال گئے آواز آدھی پلوا گھنا جے کر دے دینی بے غیرت مس کچھیا لے جی میں جو چری کھڑوتا ایویں چا کے ٹر پائے اجا کنا دادا ربور نس کیتا یا دامن نو چھکی آئیے حسین مڑ کے دیکھے نسگار دی ماں ہے دامن نپی کھڑی ہے روندی بھی کھڑی ہے کچھ آخنا چاہتی ہے مگر روبے امامت تو چپ کر بیٹھی ہے سید دے رباب جان دا بچڑے مہانگے لب دے نا حسین دے جے کر اصغر بچینی تجوید دا سینا سید دے خیمے نہ بائے میرے گھوڑے تے سوارو پرکا شریعت دا پا اپنے پاکر پوترے کنالا کے وال والا حسین دے نسگر بچا شام جانے سیادہ دے شام جانے میری دھیا کیا بات ہے مجال گئے بابا جی سیادہ دے شام جانے حسین مینو تیری قسم واسطے دامن بھی نپا جو والا گھنا تے نہ دیوا بلکہ ای واسطے تیرا دامن نپے ما تیرا دشمن کمینہ اصغر دی حالت پریشان ہے متا تیرا کمینہ دشمن کل تاریخ چ لکھواوے جو حسین ماں تو لکا کے گھنا ہے بی بی آدی میں کودے میں تیرا فوجی بنے دیا میں تیرے دشمن تو منوے دیا ماں واہ بھائی واہ واہ بھائی واہ میرے حصے دے بڑے آنسو آ گئے میں بسم اللہ کرا بیویا دے میں کنے میں تیرا فوجی بن دیا میں تاریخ چ لکھویں دیا ماں بنا کے بھیجے سیادہ دے ماشاء اللہ رباب او جوانا خیمے گھنے ماں کنگی دیتی ماں سونی جائی مانگ چھائی ماں جنگ دی نکی جائی پیاری جائی وردی پوائی ماں سجے پاسو نکالیا تلوار دا نیم چالائی ماں کپڑے دی ڈھال دائی ماں جے کر سما جاوی چھوٹا دیا رومال گن کے تا تو لہنک والائی حسین دا پورا پورا فوجی بنائے واہ بھائی واہ واہ آدھے ہاں حسین امان میری حوالے تے امین رنیے کیا دیے تائے بے شک پتار جوان دیتے ہائی مسلح دی اکبر دی تم ان سے وتھی سے ہائیو پیش کی تو جڈا جن سے رباب دے گھر واہ بھائی واہ
اللہ دے نام تے مضمون تے اتنا لمبا ہے نا میں مکا سنگ دے نا اے تے محرم دے وقت تو میں پھر مضمون بس دو منٹ مزید پڑھنا ہے ایک نوہا لکھا ہے تھوڑے واسطے اصغر تیر دا پانی پی چھوڑا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ توحید بچاوان والا حسین آخری سجدہ ادا کر چھوڑا ہے تیرے جڑاون دے صدقے یار میں بسم اللہ کرا ایک لفظ زیادہ استقبال کرے او کچی دے غیرت مندو جنہاں والاں دا سورج حیا کیتا اے نا بڑے ظلم نال بڑی بے دردی نال اسے سر تو نیزے دی چونج نال چادر لہ گئی ہے آ گئی ہے شام غریباں دی رات دھیاں دے پردے ہونی بھائی آ گئی ہے شام غریباں دی رات مزید مختصر کرم بزرگ اپنے نو منبر دیواں تھوڑے واقعات بچوں دے اذہان وچ پہرے تے ڈپٹی پہلے پاکاں دی پاک دئی تیری تے میری سین فضا سلام اللہ علیہا دی آئی پھر پہرے تے ڈپٹی عالیہ دی آئی کچی والے پہلا چکر بلی ہے نا عالیہ ملکہ یمن تر تر دے تھی رہی ہے میں بسم اللہ کرا دادے غلام حسن شاہ طائب دا میں مضمون پڑھدا پیاں تے اتھوں میں کوئی خیال ملے تر تر دے تھی رہی ہے ملکہ یمن دوجا چکر بلی ہے اصغر دی پاک اما دے تھی رہی ہے کچی والے جڑے ویلے عالیہ تیسرا چکر بلی ہے نا برداشت نہیں ہویا اتھاں یہ جتا عالیہ پارا دے نکلے قدماں تے ہاتھ لیس عالیہ جھک کے دیکھے تو بھر جائیے پیر نپی بیٹھی ہے بھر جائی پیر کیوں نپی بیٹھی ہیں ملکہ یمن دی آواز آندی ماد چٹے دین خالی ولن دا واسطے میں کوئی اجازت دے میں پوتر نال مل دیا واہ بھائی واہ واہ بھائی تیرے جوڑا مرد صدقے بھائی میں کوئی اجازت دے میں پوتر نال مل دیا کچھی آلے ماد واسطائی آلیہ سین نے اجازت دے دیئے بس مزید مختصر کرا آ بیٹھیے مقتلی جی باؤں اوکھا پتر لب ہے میں تا ہی نہیں پڑھ سنگدہ نا میں ہور نہ لکا سنگدہ اس کو باؤں اوکھا پتر ملنگ سین لب ہے آدھ رات دا ویلا ہے پتر کو جھولی جی پائی بیٹھیے میں پڑھا سوکھ ہے تین سنا سوکھ ہے یار تھوڑا جی تصور تکا پتر کیویں چاہی بیٹھیے کٹا ہویا ساتھ ترٹیاں ہوئیاں پسلیاں کوئی جوڑ سلامت نہیں آدھ رات دا ویلے مقتلے جھولی پہ بیٹھے کیا دیئے میں دا لال اصغر اکھ بھال اصغر تیری تھن دا ویل آیا گیا ہے مجال گئے سے مجال گئے میں دا لال اصغر اکھ بھال اصغر تیری تھن دا ویل آیا گیا ہے میں دا لال اصغر اکھ بھال اصغر تیری تھن دا ویل آیا مجال گئیے دادا ظلم بھرا گل تیر لگا جیڑا جگر میں کو کھا گیا ہے دادا ظلم بھرا مجال گئیے مجال گئیے دادا ظلم بھرا گل تیر لگا اللہ دے ناں تے رنگ نہیں ہونا اللہ دے ناں تے ملنگ سی مقتلے آدھ رات دا ویلا ہے ملکہ یمن نے اصغر کو جھولی وچ پائی بیٹھی کیا دیئے میری حسرت ہائی تو جوان تھی دا میں دے جیون دا
ਸਾਡਾ ਚੌਦਾਂ ਦਾ ਚੰਨ ਬੇਵਕਤਾ ਵਕਤ ਮੁਕਾ ਗਿਆ ਹੈ। ਵਾਹ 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 ਮਜ਼ਾ ਆ ਗਈ। ਹਾਈ ਛੋਟਾ ਸਨ ਮੇਰਾ ਚੌਦਾਂ ਦਾ ਚੰਨ جڑے میں بے مصرے پڑھنے وہ مصرے نہ پڑھدا بابے ہوں دی قلم نہ لکھو ہے کہ نویا ملنگ سے خون دی مس نال بزرگاں دا طرز طریقہ نہ جنگ تھئیے نہ لڑائی ہے کر بل ظلم واہ بھائی واہ مجال گئی ہے نہ جنگ تھئیے نہ لڑائی کربلا چ نہ جنگ نہ لڑائی ہے کربلا چ ظلم ہویا ہے ای گال دا کوئی ثبوت بھی او میں دا ویر تو وڈا ثبوت کیڑا دیواں اسلام دسائے پیو میات نہ چاہے رو لو مجال گئی ہے اسلام کچھ چن زہر آئی ہے کر بل مجال گئی ہے سائیں مجال گئی ہے مجال گئی ہے اللہ دے نام تے اللہ دے نام اسلام دسائے پیو میات نہ چاہے اسلام دسائے پیو میات نہ چاہے اے بکھارے بابا حبیب شاہ جی سایاں دا ادنا جی مدہ پشت در پشت لجپالاں دی ڈپٹی ساری نسلاں گزردیاں پئیاں ادنا جی مدہ لجپالاں دا زوار بکھارا دے تساں جان دے وے ہلکے دا ماتمیاں زنجیر دا ماتم کرے لا تونے جو میرا گھر مگر این امام بارگاہ چی ویلے تھوڑا مہمانا مہمانوں کے سوال کرے نا مینو خالی نوالا میں میرے سوال دا جواب ضرور دے میں پیو دفان کیتا لوگا سمان دیتا کونہ نے مجال گئے مجال پیو دفان کیتا مجال گئیے پچھلے مجال گئیے مجال گئے ڈٹھا سانگ تے پھیل بکھارا لے کربلا دی نگری جی کا ایسا ظلم آیا کربلا دی دھرتی تے زلزل آیا جیڑے چھوٹی اولاد آلے پردے چ بالخصو جیڑیاں میری ماواں بھیڑا انہاں دے حصے دے لاؤز کھولی سانگ تے آج میر لہایا رو لو غریباں دا ذکر کھولی سانگ تے جایا آج میر لہایا سن سے بطول دیائی ہے کربل ظلم تھیا